إنا لله وإنا إليه راجعون بي دي دي شيء كديسي ميا داير على سورة كيس الله سورة غي ميسا آنيقا يا ريانيا نيكا لغا شاكيني يا بي دي دي با ميسا وا داير على سوا واويل سوماليا قصويكا لشيغا يا إما واح سوماليا دحن يدا كدعيبا ميسا وا هولي بوركا يا نحتاجنا قبادان أولوغو مقا عابا حبي قالي واحا اي شاكتي واح لادو القادن كرايا واح لغا عموسي كرايا يا واح قف من هذا مو دمير كيسو نوليا وسكين دي تري منما قبادان واحا اي شاكتي داير على سوا وحيابها وكسمي سوماليا إنه يكون جيركا درانيين وحيابها وقت حادر كان بي دي دي لغو هايستو إيه حابسي داينكا إن لغو حكومة لغا بغيو حبي قالي وحيابها يشاكتي رونهانتي وحيابه أقول لياب كفراها بنايا إلاي حتى انتا صوصر عيان سوشال ميديا كجرائي إيه آن مغلي أي كمدين هوري أما آنان فيلانين وحيابها نوع عنو كالها صوماليدا بحديدا إنه يكرنحان لكن وحايد مودا دونيدو إنه يسوه قادة وقت دادك دادك دولمي جري لا سوق خبريو بي دي دي بعد مغليسين او دنيدا waxa uu ku sameeyay iyo fanaaniinta Hollywoodka iyo celebrityga Hollywoodka iyo dadkii Mareykanka waxa uu ku sameeyay jiray ya rakaatooyin ku sameeyay jiray awooda uu lahaa ya maanta meesha uu ku dambeeyay waa jeedan maanta daahir ala soo awoodaha inta la eegay gabadha ay sheegayso waxa waxay sheegaysa fanaaniin hebel iyo hebel iyo hebel iyo hebel la dhahayso gabdhay sheegaysa heblaayo iyo heblaayo iyo heblaayo la dhahayo wiilal meeq qaadan jiray oo dadka aflagaadeen jiray oo diinta aflagaadeen jiray oo qabiilada aflagaadeen jiray oo wax walba sameen jiray oo xaarsa isu marin jiray inuu ninkan intuu qabtay qol gaar ah ku xidhay way sheegaysa waxay sheegaysa blue makeup ninka leeyahay qabiilka isaaq leeyahay intuu iska soo dhigay inuu gifter uu noqdo gabadh hena leeyahay oo la soo baxay laakiin wiilka aan dhihi karo daahir cali soo wuxuu doono ka sameystay ama aan maanta ka naxay walaa maxamed cali inaadeer horta mid oo rikaato lagu qabtay dani la rabana laga gaaray social media na laga saaray waa maxamed cali mafante maxamed cali waa imka social media ma iman karo okay maxamed man hadli karo marna waa la dilaa marna waa la abuse waxa dana lagu sameysan kara kaas noloshiisi waxay ku jirtaa daahir cali suuga cimisi video laga hayaa meel uu dhaqaaqi karo ma ilaahay abuurtay okay ninkaas waraa ninkaan wuxuu iska dhigooyaa mal dhigi karaa hebelka diiri ninka la dhahayo dadka dhaqankiisu leeyahay mal dhigi karaa maxamed cali juuq ma dhihi karo ana ma aamini waa ku aaminaya why not wallahi juuq ma dhihi karo maxamed cali waa ninka kaliyaatay aniga ka naxay aniga wax baahanteedi ka naxay okay dhibaatada lagu hayo dhibaatada lagu hayo wallahi waan ka naxay aniga ana horta qof soo dumar kale i dhaho aan arko qofka inuu miskiin yahay oo ka dhaca magtahay aniga wallahi miskiin iska ahay qofka sadu qof arko qof fiican inuu yahay ma laga yaabo inaan sameeyo si fiican imika social media ma ku aragtaa maxamed cali meelas ma ku aragtaa may maryanku ku cadda ka dhaansadaan hal wax ma sameyn karo kaali soo fadhiiso heblaayo raali geli beri baa naag habar gidiracayday raali geli waxaas waxba laga hayaa ninkaas miskiin waaye ninkaas السلام الله عليكم كسو دواده شانل كينا آمين أنا سيس فاميلي ومركلة يوم وخال عصوب فضلان هدايت هاي مركو غوريس أنا سو بوخاني سيد شانل كوا شانل كاغا سيحش فضل لو حان كاغا عطسانا يا إنا سبسكرايب تنو سارتد هدا كميتا سحاب تاني هرنا لجوك تيني آد إي آدان كاغا ماد علينا لايك تنو غدو في فيديو غا وحي رأي كاغا نقيب تا كومن تيغن لو داك رأي كاغا وا إنو مهيم سامو قال كان هردعي سبكو سو مقشان أمي ساكو سو أركتين با dad badan la sheegaya oo aan ah oo anaga dhan aan wada naqaano in rakaat lagu heesto ya oo kamid ah ee maxal England show dayax dal noorshe ya qadarkeeyo ya kalo dad badan waxa way Sacdiye Siman yaani dadka wada tixiinay dhan waxa la sheegaya in rakaat lagu heesto oo ninkan daahir cali soo yiraahdo dadka dhan oo waxa uu muuqaal ka duubtay ya ninkan odigaan waxa waayayaa shartiisa ma yaro wuxuu soo wado iyo wabi ayaa weyna maqli jiray marka ninkan wax yar yar ma soo wado marka ilaahan ka magagalna shartiisa bal sheekadan way naga weyn tahay yaa dhageyna inuu macalin ahee wax yar na dhageysta idinka wax walba fahmi doona sheekadan inaa hor usii galgal marabi marka dhageyna hadin macalin ahaadaan xun aan loo galin faantay okay maxamed cali waa qabtay xagga iyo hooy siyaa kale waa abu shaakir ciise بروني شك ما كان عيسى بحكة وقت عصير ما سوق لك رأني عشان كرو نعي أصحابنا واحد إمك أنا ضد بدأ هنا عدو كردك تمر ربي ما فهمتي عدو معهن عدو معهن معناه رنت هالشيء بس وها أدريمي سيد أنا وقت هاي حقة إنه شيء قف واحد بدك أقع طاي من كان وقت بدنا نشقينيس رك بدنا نكويدي دونا ده دينا كم ده
رجعك ويدي دونه وظن داهر ديني وكجرة الله واسع داهر ديني وكجرة اس نمبر وان نمانك حمر لقيستي وعكاش لو اذيك سدي عكاش مرقب عكاش يا عكاش وقرنسة ها نمانك حمر لقيستي داق وكجرة لكن ادونا وحبك مقبن مفعنتي داق ما يموس وتقن داق وكبت بالي لا تكيتك داير علي سبب جري دا قلت لي محاكا خلطان شان كنو وصو دري انو حكو سمي يا ربعي محاكا خلطان داير لك وكبحصدي بركو تقي حمر ميق وكبحصدي وكبحصدي مركي ولا سوى عي حبيني ماذو بحصدي ما فهمتي ها مركو مركو محمد على حالة دي سياركو عرقضي ما فهمتي وبحصدي تفيعا لكن ان ادر قعلي درويش هود كلي راد مارك تسكو اويو nolol uma hadin wallahi inu isku ooyo soo fadhiisto social media inu soo fadhiisto oo isku ooyo maanta ma iska baroorto ma hene wallahi waxba laga haya in aad ar gacmiisa ku jiraan faantay meelo ma dhaqaaqay karo waaga kan nimanka wax laga haya anoo naagana waxba laga qaban kari waaye bartaasan waxaan doono qasta la sheegay en you boss asleeda اني يبص اي دون نو والله يو دون نو اني تي اوكي اغلن شوبا اوغا اني يا داهر عايزه وحنا نغ دخي نمبر 1 دد وان سلاح من جراي كو كو ددك واه اصلا ودوبي ياهي انو ميسس حيس وس واخ كاست عدد كو دوبي ياهي اني سو قرحيه نمبر 1 كو عددك دن انا بنان كا كيناي دد بو الى حمن جراي ددنا وحو ريدي هجر ددنا اي سو دوبو ايدي هجر ويلا سو واو اي سو دوب أنا أقول لك أنا إيش أقعد درك مش شايف هاي مك كهر صح حتى كهر ما هو إيش أقعد درك يا لكن ما مس وين كديده مركز وين فهم الفيلم كم فهمت أي واقع ومركز الفيلم فهم مو كديده كبعدي ويا مركز دجال كي يقول سوق قادم فهمت أي أوكي هرتا أنا قد داهر على سو وحو إذا هاي مركز أخر رسا سوشيال ميديا سوق علي أيو إمدي أوكي هرتا أيو إمدي وحو ده سبرنا هنا أوكي بعد هاي واي سبرنا عادي لاي قبصة مال عادي اوكي مركا اسبرانيكا بعدي واحد عاي واسابكو ايسو دري والاها لجري اوكي مركا لها لجري بريقا سوحو ايدا هاي مرتمال ايسو دوب دو الى كود مايو اوكي اوكي حسنا كاكو سي وضايا the first الشاقو عاقبة توحي ايهد مرتمال يا انا كو وضايا انا كو وضايا ايدي جيسو مركا وحو ايدا هاي واي سنقاني وحو ايدا هاي لاي قبرير بات هاي كليقابا نوش هاي محاي حتى والله وبالله بينك مشيقا عدد اني وحان افكي كده هاي بسمها وحكست اساقنو يدوبان جري اني قنو يدوبان جري مفهانتي بكوز اني قوان اوغا هاي انو يدوبان ايو وحا اسدا هاي عدكي انتو صادر درو انتا دي بس كان ايا مركا ان انتي سينو يدوبان جري مفهانتي اساقنو اوغي هاي انو يدوبتو اني قنو اوغا هاي انو يدوبتو اوكي لبدين واس دوبن جرني لبا قفو صاحبا او اس قرنيا عاد اسكو قرنيا نحن ينفعنتي كبعدي ادي وحو يدهي لعبتي اوه الرئيسة كاقاتي ورطا وحي اهد مرتمال اي صد دوبو يدهي اوكي وان رحي او صد دوبي مركا او صد دوبي العقب اسيه واه قرتي العقب معان واي وان كاقاتي اني ينفعنتي كبعدي بقيت دمي العقب تاس وشان كن بقي اهد 5000 مبسي 5000 بويسيه يا ويكون جرسة بيبالكا شقادي اوه الرسوء قبطي شنكم بو اسيه اوكي واه قرتي شان تكون وان قاتي وكو باشالي وحو ايداهي اوتيل كريشو ماشا اد باشار بو ايداهي مفانتي ان اباها كو جوغي مفانتي اوكي بان دهي ادير شان تكون وكو سو باشالي اوكي وحان كيري مركز ليفربول بان ديگنا واه قرتي وحان كيري ماشا وان كو عاجشي حفظها وان نعي لايك وحا ديگنا احلام ابيد مركز مر بيان كير اوكي بو اذا هاي لندن بو غوري ايغا كريي لندن غوري كاي كريي يا ورتا واس كو وان كو غورسن يا بو اذا واس غورسنينا مركاس واخا اوكي بان كيري غوري ريرا سمايدين ها واس غورسنينا بان سدانا اوكي ديار وان كيري هاي اري ما هي صح اني وحا اي مهم تل عقت اهد موقت هاي هذه اللي حترتي وقت درا زرا لكن وانا واحد جهاي اوكي واحد بروف وارنتس اكو بروف غري كرتيد ان اد كودا حدشين واخ غور اه متيران لعقتك كسكر لعقتك كوي كجران انا واني واني واخ كاستو كوسو ودا اي دغيسو ينادر اوكي اوكي واخ كاستو وان كوسو ودا لعقتك ايفرتينغ وان كوسو ودا ما فهمتي اوكي
نمبر 1 وحو يدهي كبعدي اوكي بانكيري كبعدي وحو يدهي لندن انكو غينيا فهمتي قبلان كبر يا صاحبان كو يليا غريبا كو كرينيا بو يدهي اني رون ممملي اوكي بانكيري اودغي رون بو كدغي غريغي او يكريي اوكي لندن با ايمانيا بو يدهي غريغي علابتو ايسو دغي سررت علابتا غريغا دفارق بو اها ماركاس علابتيو دم بو ايسو دغي اوكي هذا ميلا 10 كون با كو بخدين اوكي فهن انا قد اقصص اسكو براني سيسكين براي داق قال قدري نين كان ووبا داقي ادير ما اسكين شيء ميام شكل سيدي سوك انا كو شاقة شكل اكو دمائي سوك اي هور اردن الله يبتلا وري الله يبتلا ما قرصد وابا شاقة لا شاقة اهي هور اردن انا كو شاقة وحو يقو هستي اوكي وحو لها داق ايسو دوبو داق قدري ها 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 داق بو ايسو دري وحو لها داق قيسود انا ايسو دوبتد وايو ادحي مفانتي واضح اوكي بانكير وكوسو دوبي نمبر كيسي صادر بانكيري لاكشن كون اسيه طبعا كون يشن كون يشن كون هو رئيس صدر لو تنكون سمحينو يسديت بقلو بالكستبه اسين جري اوكي لعبتي سويب بلت هذا سومالي وين انت اسكو مدينه بحيا واي مقت دو مادام صدح سنه يغو شيغانا لعبتن صدح سنه و خدا حبيبان بلي مركا اد و خي در دق دوبو يدهي اوكي بان دهي دق لوقا او غلي تشو كان سدي وان شو كان سدي نينكي وان كهلي دق والله نك ميدر وكاله وجع لهذه بكس قف دعد بو اسك اهم فانتي مركا ورستي اوكيري نيوم خا انان دوبربي والله دعد نيو انان دوبربي كبعد نكي بو ان كهل ان هادلكيسي وان كهلاي كبعد الدداق قسود شوكانسي وحي با اني ماشي ولا ولي هويدا انت سكر كو صد كو درت ما هي المامتي دريق ما عيار ما وهي المامتي ساتا يقول دعدي اوكي ان كبعدي اكو دمايو كبعدي نينكي وان كهلي وحو يدها نينكا غورما سو دوبيسا كو راغتي نينكا ما خلدن كو يورا كوم راغين هاي اسو دوبتي اوكي ادي وحير كبعدي وحا ما سبرايز او دغاي سريرتو اسوغو غد دق سدو كو وردو دق سو سريرتو جيفا سبرايز وركت سريرتا لا ساي غداي ها وانا غرسله بان نيكي خلاص هو كو دغاي كبعدي دق وحا او كيري نيو هو اني ولا يسو دراي دق سو سمرسمال او دوب وي دحاي او دوب نيو هو ساسلا يسو دران كيري ما فانتي نيكا سا يسو دراي اني غن كوما دوبين وان كا هلي داسان كاغا قليان كيري اوكي عادي ها او نولانو اوكي بان دحاي داهر علي سو سو اردي لايف بو يغ سو فرتي او يسو عاي واغرتي دلواي شربوت سواي مخي وايو دحاي اني انا كمسي درينو اسغو دحاي مسس حيس با وسي عدد عددكيسي وخي اهايو دن اسوداي اي فيديو انت ما انا مقلي ما مقل ميا على واتساب كان يسو درو عددك وي مقلين ددكو وحان كان اسغو دحاي مسس ايان غبر ليرادا مريكان جوقتا واي انا كو شيغايا يدنا اسعدي واي سعد واي قبل دي باقة بني مجارتين عقب ما فانتين فيديو كهاي يدو ده هاي فيديو جو إجا هيا وحاسو دن مركو إستجو أنا مركو عدد كهيج كاني أنا جنا وان كاني واقعتي كبعد وحش سمي دق بو يجود دري ما فانتين سو كو جود دري دق ما دق يو معناه إنه لح صاحب وسكو ديميا ويسلا صاحب إمبا أوكي وحاب القصر كهاي دق يو أنا جو كل تجنو باقي يقول لك الدهر على سوق اللي هي نقول الجوع رد على لك سوق عي يا يا بدك خاصك والله سوق عينه
هاي سوكا عنكي از دغالي سندق بالجوغا لي دهي يا انو حاند اوضغا محاكا خلدن سي ادعضي سيسا ادعضي الا ننكن محاكا خلدن هل مرا كادح قلي وحان حسوستا دق قيسود يا اديغا مركا اسألو سيدين ان بوق بضن او بغفري دقال بضن اكو جرتي هرجد بضن اكو جرتي عادي سي ننكا ساود وانين so asaga marka ninkaan u sheegtay inuu ninkaan asaas u shaqeyn jirtay lacag badan ka dhacday oo guri ku dhigay ma taqaana xirirka noocaas ee ka dhixay dabcana uu kaalaha wada shaqeyntaas inuu asaas u shaqeyn uu rabi macnaha qaabkaas uu sheegtay deeq wa u sheegay haddu joogo soo qabo wa u sheegay ugu digay okay anuu waxaan keyrinayo anuu qof dacada ahay ku dhe okay anuu waxaan keyrinayo waxba ma qariyo gariiqaan anuu qof saasa ahay wax ma qariyo أنا وحنا كريني يهو أنا ينكاسا إصدري ينكاسا لش قيستا ينكاسا لش قينا وحنا كنا جبر بان كني لعكت وده هي ده بانك وصو قلي جبر بان كنا صدق عروساني صو جبر دفق بهد لعكت يان كلا قاضني أوكي جبر نيك جورجر لده هي جيفتر كا يو لعكت بابا ليه هي أيا يو عنا جبر عيسى أوكير إن هذا كله صدق هذا بحصو صدق هذا كدر صت لعكتها ee inaad raacti sadaqada beenta in gubada u keensan aniga aanu ma dhalo walaa aanu ma dhaliisa ahay cirbad baan gashaa walaa ma dhalo aniga aanu ma dhalo aanu ma rabin aan dhalo ma faantay yaa habas kumaan dabay maya aanu ma dhaliis ba ahay ba ma dhalo okay ma gartaan saasay bulay marka waxaarna deeqgeesood aan soo laabanayna deeqgeesood dagaalkiin uu dheeraa oo isku dhacdeen aqalka dambeheer waxa gaartay in إيه هدا أقولك أكو صادر ولا شيء يمكن يحسي وح قارت إنها تلاد حنون وقبع تيريا حنون بيتك ما تري ده بيتك كله كان بيرك كله عم حاليه هبتت بي لعقة قاتي أوكي هبتت بي جاس مو هو كده السنة إلى هم كوك أبا أنا كسم بس مش لقاس حنون كوك والله وبالله وطلله العقبة قاتي وثنا أحلام ويا والله العقبة قاتي إن هذا والله العقبة انقطع انا هرت العقبة انجعلها قريقانو انا عاوة هادال اللي دهو والله بان هرت بان ما في عنو دقيسو عاوة هادال اللي دهو قريقانا دنتي سورد العقبة كسينا والله وان دحايا بان انا العقبة انجعلها انا داهر علي سونا ميسان كجل عسيها وقوقي هاي رايد انو هادو يمك العقبة يسودر اي دهو طمونكا كونا كسينا قريقانا حلل كسادة انا وان دحايا بانكم شكوا انا اركايا بان دحايا مفانتي سو انا ادر قعليو انا اديقو قريقانا دا عاو العقب كاهلو أنا العقب ونكون شقية أنا بنا ما شقق دعت ما إسكا أهم فانتين مالنتي حنونك وحرب والله بنا حنونك وحكى الله هل سؤالك لا طبعا أردت واحد بدن كم أبي حال هذا الكلام السعن إن مر أضوء لا يوجد البيت عرب ولا شيء يا أقول لي هاي ده قصة بين فيكني أهد أنا أقول لي هاد أنا ما بدله ولا أنا ما بدله ما يفانسي ما ده الحق وده ما بدله والله لا جاكر لا احنا شيء ما يدك بعد يدي وحي بواسكت انا ما دلو والله انا ما دليسه هاي عربد بان غشا ولا ما دلو انيغا انا ما دلو انا مربينا دلو ما فانتي يا بس ما ندري ما انا ما دليس با هاي با ما دلو اوكي alright it's okay هاك اس يو علي وحان ربا marka arinta deeq na korkeen deeq ina macnaha waakid kulad la dagaalay oo adiga kula dagaalay oo ka tagay ka tagay gadaal isku soo laabtay miya markaas xirirkiinu ma badnay qolkii samaynayta tagi jirin xogaa media ma ahayd meel dhexe ay joogto xogaa wax wees ilaalinaysi miya okay ana ku sheegay dhageyso deeq aniga sababtii aan dagaalka u galay daahir cali san faantay okay aniga oo dagaalka u galay aan daahir cali san meeshii u dambeyso kala taaganahay oo ku kala dhimanay oo isaguna i caayay aniguna ay wax badan igu sameeyay ayu deeq gadaal buu iga toogtay ma faantay ninkii uu tagay okay ninkii aniga markii aan deeq dagaalay ma rabin inaan daahir cali soo soo raaco ama lacag qaato ma faantay ka badii markaa arkay deeq inuu daahir cali soo la heshiyay aniga noo waxaan dahay maxaan lacag qaado waxa doontay sheeg ma faantay maxaa dadka ka reebay lama shee lacag baa socota magtay soo aan marabin deeq inaan u soo raaco daahir cali soo maxaantay wallahi marabin laakiin markaan deeq ku arkay inay israali galiyeen heshiyeen aniga waxaan sameeyay daahir baa la heshiyay okay
بعد الهشية كبعد عذر كحنون كي وحس إمدي لكن أنا ما كجوريني هل سؤال قبعة مترتا وح قبعة ونفط هذا أنا عبسي أدرينتي مدام إنك عندكن كما في هذا أولي هاي إن أستري أما ضد الجوس أليكس رش هذا معنا العكس وكسيني يا إفتحين تا يعبو كاشي غيو يو وح أستري نفس هذا قطري كجرتا مترتا وسمير أرسى أنا جل تنجوا UK UK أنكون ولي هاي بول ملا جيابو وحاس ويد عن وصح ويل يسقو صدر دق بعد ويل بو لده هاي وكعوينا يا وكم حس ما هنا ويل كمان تحبسي بكجرا ويل هبل قدرة واي ما فانتي رأينا هذا مش حبسي قاعد حبسي بكجرا ما قاعد يصير محمد بلا لدها أوكي ويل كاس وحال إيش صدر يشرو قال إن إيجو سمعان قبده إيجا قال ما فانتي أوكي ويل كاس على إبرة ويل كاس قبده صور كا قاعدي دولد وقبيه ويل كادو بعد أنا قلنا مرة بينا ماشة كشجع تو إيجو سمعان متقدرنا كسمعان حبس بكجرا ما فانتي أنا كاس وعندك عندك كافر وعو ده كذا الكيس يا حبس بكجرا أنا كاس ويل كاس والله بالله أطلع رايد إنه دوا عديد حبسة كأرك الساعة. شو الظاهر بقدم بيقول كاس إنها حلو. واضح. ما عندي. بيقول كاس إنها نجلك. ظاهر بقدم بي. ما أنت نقطة وما قبل كرا. ظاهر حاتري آمن سن إنه نكر أدوية الله شقيه. ما تقانا وح مالو حري كراقف كأي ستيرين. قناتات كاس وصول بدل ولا حاتري. وقبل قبل كاس ولا. يا. أنا كل شيء يا. اوكي نيكا بركا ليش شي بكل سن بي مي اصلا هو ما نو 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 سيكلو يغي ميدي غريغا وحك ادي وحبا كو سمين يغي ميدم فانتي سي انكاستو ويلكاس مادامي ارنكي سي او دولده غادي اربين ان ان كا حدلو ام اربين وحان سو بي ان ان شيغو سي سي ادي غو هي قاغي ما انا كدي انا هل وحان كو شيغيا هل وحان كو شيغا ويل با حبسي ايغو جرا او خبر قدر اه او سعد اه فانتي ورايد نو جلك كجرا هدو حقوقا بنكروها أقبطو